بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم فرینڈ، میں ہاں راشد تے تساں ݙیکھنے پئے ہو میرا یوٹیوب نا چینل میانوالی دے رنگ۔ تاں فرینڈز، اڄ دی نی ویڈیو نے وچ میں تہاکوں میانوالی نی سیر کرویساں۔ اے تساں ݙیکھنے پئے ہو جہاز چوک ہے۔ تے فرینڈ، ویڈیو شروع کرنے آں باقاعدہ۔ اس توں پہلو میرے چینل کوں سبسکرائب کر گھنو۔ جیڑھے دوست بھرا نویں آئے ہو، چینل کوں سبسکرائب کر کے رکھو۔ تے تہاکوں اس چینل تے انشاءاللہ ٻہوں مزیدار اچھیاں اچھیاں یعنی کہ ویڈیوآں ݙیکھݨ کن ملسن۔ تے فرینڈ، جلدی نال ویڈیو کوں لائک he کر ݙیو۔ لائک کرݨ تے کوئی شے نہیں تھی، لائک کر ݙیو تاکہ میری حوصلہ افزائی یعنی کہ تھی ونڄے تے میں مزید ہور یعنی کہ اچھیاں ویڈیوآں بݨاواں تہاݙے واسطے۔ تے فرینڈ، تساں ݙیکھنے پئے ہو، اے میانوالی نی سیر تہاکوں کروینے پئے آں، گھر ٻہہ کے تساں ݙیکھ سڳنے ہو۔ اے تہاݙے واسطے اساں ہلاک تھینے آں، ویڈیو بݨینے آں، ویڈیو کوں پورا ݙٹھا کرو۔ تے ٻہوں اچھی ویڈیو ہوݨ والی ہے تیاری۔ تے فرینڈ، اے ٹوٹل ویڈیو تاں ٻہوں لمبی تھی ونڄے ہا، لیکن میں اس کوں کوئی یعنی کہ اس نے پارٹ بݨائن، اے پارٹ 1 ہے۔ تے اڳلی ویڈیو نا پارٹ 2 ہوسی۔ تے اسی طرح یعنی کہ جتی پارٹ ہی بݨسن، ݙو بݨن، ترے بݨن، چار بݨن، تاں تہاکوں یعنی کہ چھوٹے چھوٹے پارٹ یعنی کہ ملسن، 10 10، 11 11 منٹاں دے تقریباً۔ انجے اگر کٹھا ویڈیو کوں یعنی کہ بݨا ہا تاں ٻہوں وݙی ویڈیو تھی ونڄے ہا۔ تاں اسے مارو ویڈیو کوں یعنی کہ اساں چھوٹا چھوٹا یعنی کہ حصاں چ تقسیم کیتا ہے، تاکہ دوست بھرا جیڑھے ݙیکھݨ والے ہن تاکہ اے ٻہوں بور ہی نہ تھیون۔ تے اے فرینڈ، تساں ݙیکھنے پئے ہو مناظر آسو پاسو نے۔ تے فرینڈ، ٻہوں زبردست ماحول ہے میانوالی نا۔ تے اس توں بعد میرے پیارے دوستو، ویڈیو کوں لائک لازمی کر ݙیو۔ لائک کرݨ تہاݙی کیا شے ونڄݨی ہے، میری صرف حوصلہ افزائی تھی ویسی، تاکہ میں ہور زور لاواں ویڈیو یعنی کہ تہاکوں اچھی بݨا کے ݙکھلاواں۔ تے جلدی نال تاکہ اے چینل یعنی کہ مونیٹائز تھی ونڄے۔ اے تہاݙی محنت نال یعنی کہ تہاݙے یعنی کہ تعاون نال اے تھیسی سب کجھ مونیٹائز وغیرہ، تاکہ واچ ٹائم جلد و جلد مکمل تھیوے تے سبسکرائبر وی جلدی نال یعنی کہ 1000 سبسکرائبر وی پورے تھی ونڄن۔ تے تہاکوں یعنی کہ اچھیاں اچھیاں ویڈیو یعنی کہ ݙیکھݨ کن ملن۔ تے اس چینل تے میں تہاکوں ڳاوݨ شوݨ ہی سݨویساں اپݨے ڳائے ہوئے، تہاکوں او ویڈیو ہی ملسن انشاءاللہ۔ تے ویڈیو کوں لائک تے چینل کوں سبسکرائب لازمی کر ݙیو میرے مٹھے مٹھے بھراؤ۔ تے نال گھنٹی کوں وی دبا ݙیوائے، نکی جیڑھی ہونی نے شودی او کھلی ہونی، اس کوں وی دبا ݙیوائے۔ تے اس توں بعد اتے آل نے آپشن تے ضرور کلک کر ݙیوائے، نہیں تاں کم ادھورا رہ ویسی۔ اتے آپشن تے، آل نے آپشن تے کلک اسے مارو کریسو جو وت جیڑھی ویڈیو میں چڑھیساں تاں اس نا نوٹیفیکیشن تہاکوں مل ویسی، نہیں تاں انجے نوٹیفیکیشن نہ ملسی۔ سبسکرائب کر رکھیسو، لیکن میں ویڈیو چڑھیساں تہاتے نوٹیفیکیشن نہ آسی، تاں بعد اس نا کوئی فائدہ ہی کونی۔ تے اے تساں ݙیکھنے پئے ہو سارا حالات، ماحول میانوالی نا۔ تے تہاکوں سرائیکی زبان کیسی لڳنی پئی ہے، اے ہی ݙسیسو میݙی نیچے کمنٹ اچ ضرور ݙسیسو۔ مطلب ڳل نے تلے کمنٹ کر کے لازمی اپݨی رائے ݙتی کرو۔ تے اے یعنی کہ ماحول وغیرہ تساں ݙیکھنے پئے ہو۔ اے ہے میانوالی، میانوالی، میانوالی دے رنگ۔ تساں یوٹیوب چینل تے ݙیکھنے پئے ہو۔ تے کوئی کپڑا تاراں تے، میانوالی دی سیر کراں، ڈھولے نیاں کاراں تے۔ اگر تہاکوں ماہیا اچھا لڳا ہے، تساں چاہندے ہو کہ ہور وی تہاکوں ایہے ریت ماہیے، ݙوہڑے، ڳاوݨ سݨوائے ونڄن، تاں اس چینل نال تساں جڑے رہسو، تاں انشاءاللہ تہاکوں مزے مزے نے ݙوہڑے، ماہیے، ڳاوݨ شاوݨ تہاکوں یعنی کہ سݨݨ کݨ ملسن۔ اے یعنی کہ میں اے تاں جو تھوڑا جیہا تہاکوں سیمپل پیش کیتا ہے ماہیے نا۔ اس توں بعد وݙے آئٹم تہاکوں وت سݨوائے ویسن، جیلے تساں چینل نال جڑے رہسو۔ تاں ویڈیو تہاکوں یعنی کہ کنجے لڳݨی پئی ہے، اے لازمی تساں تلے کمنٹ اچ اپݨی رائے، یعنی کہ اپݨی رائے لازمی ݙیسو کہ تہاکوں چینل تے ویڈیو ݙیکھݨ تے مزہ آنا پیا ہے یا نی آنا پیا۔ نہ آلی ڳالھ تاں نہ کرائے، کیونکہ مزہ تہاکوں آنا تاں لازمی ہوسی، کوئی نہ کوئی تھوڑا ٻہوں تاں لازمی آنا ہوسی، اکا ٻہوں نہیں تائیں۔ تاں اے تساں ماحول وغیرہ ݙیکھݨے پئے ہو۔ ٻہوں اچھا تے ٻہوں زبردست تے ٻہوں پیارا ماحول ہے۔ تے اس ویڈیو نا پارٹ نمبر 2 او وی جلد اسے چینل تے اپلوڈ تھی ویسی۔ تساں اس چینل نال جڑے رہسو، تہاکوں پارٹ 2 وی ݙکھلساں۔ اوندے وچ بڑا زبردست ماحول ہوسی۔ اتے جیڑھے دوست بھرا نویں آئے ہو، ویڈیو کوں جلدی نال لائک کر ݙیو، پہلو پہلو لائک کرو، وت چینل کوں سبسکرائب کرو، تے وت نال گھنٹی کوں پریس کرو، تے اتے آل نے آپشن تے ضرور کلک کر ݙیو۔ وت تہاݙا یعنی کہ کم ختم ہو ویسی، تہاݙا سارا کم پورا تھی ویسی۔ وت جیڑھی ویڈیو ہی میں اپلوڈ کریساں، مطلب ڳالھ نہ ہے کہ چینل تے چڑھیساں تاں تہاݙے کولوں پہنچ آسی۔ تے اے گیٹ کنجے ݙسیسو نیچے اپݨے، یعنی کہ رائے ݙیسو تلے کمنٹ اچ کہ گیٹ تہاکوں کنجے لڳا ہے، اچھا گیٹ ہے، سوہݨا ڈیزائن ہے۔ او سامݨے کھمبا ݙیکھݨے پئے ہو موبائلاں والا، اے ہے پی ٹی سی ایل نا دفتر میانوالی نے وچ۔ اے تساں ݙیکھݨے پئے ہو روڈ نے اتے۔ تے اے روڈ تہاکوں کنجے لڳنا پیا ہے بھائی؟ اچھا روڈ ہے تاں تلے کمنٹ وچ ضرور ݙسیسو۔ تے آسو پاسو درخت وی تہاکوں اچھے لڳنے پئے ہوسن۔ اگر اچھے لڳنے پئن تاں تلے کمنٹ وچ ضرور لکھ کے اساکوں ݙسیسو کہ بھائی اساکوں بالکل اچھے لڳنے پئن۔ اے ہے ڈریور صاحب، گݙی نا ڈریور ہے، جیڑھا گݙی کوں یعنی کہ چلائی آنا ہے۔ تے اساں کار اچ ہاں، او تاں تہاکوں پتہ ہوسی وی سہی۔ تے ویڈیو کوں کوشش کیتی کرو، پورا ݙٹھا کرو۔ تہاݙے کاݨ اساں ہلاک تھی کے اتنی محنت نال ویڈیو بݨینے ہاں، اس کوں ایڈٹ کرینے ہاں، اس نی ڈسکرپشن، ٹائٹل، ٹیگ، تھمبنیل، ٻہوں سارا یعنی کہ کھپاݨا تھی وینا ہے۔ اے یعنی کہ لکھ پڑھائی کر کے تے تہاݙے تائیں ویڈیو کوں تیار کر کے تے وت اتے اپلوڈ کرینے ہاں۔ تساں تاں خالی کلک کرینے ہو تے ݙیکھنے ہو، لیکن اس ویڈیو دے وچ جیڑھی محنت تھئی پئی ہونی ہے، او ساکوں پتہ ہے اساں جنہیں بݨینے ہاں، تے اللہ کوں پتہ ہے، تے یوٹیوب والاں کوں پتہ ہے کہ کنجے بݨنی ہے۔ تے تساں کوشش کیتی کرو، کوئی ساݙے تے رحم کیتا کرو، ویڈیو کوں ساݙی کوں ݙٹھا کرو۔ تاں اڄ دی ویڈیو اتھائیں ختم کرینے آں تے وت ملساں کہیں نویں ویڈیو نال، یعنی کہ پارٹ 2 نال، اس نا یعنی کہ اڳلا پارٹ آسی۔ اے پارٹ 1 ہئی تے اس نا پارٹ 2 آسی اڳوں۔ تساں یعنی کہ امید اچ رہسو، انشاءاللہ او وی جلد آسی۔ انجے ویڈیو لمبی تھی ونڄے ہا، تاں میں سوچا کہ چھوٹے چھوٹے پارٹ بݨا ݙیواں، ݙو ترائے چار جیڑھے بݨسن۔ تاں تساں اڳلی ویڈیو نا انتظار کرݨا ہے، انشاءاللہ او وی تہاکوں جلد مل ویسی۔ اتے ہݨ میں انشاءاللہ تہاݙے کولوں اجازت گھنساں تے وت ملساں کہیں نویں ویڈیو نال، یعنی کہ اس ویڈیو نے ݙوجھے پارٹ تے ملساں انشاءاللہ۔ اتے ہݨ میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔